السلام علیکم ورحمۃ اللہ ویورز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک؟ امید کرنا سارے خیر عافیت نال ہوسو انشاءاللہ۔ تے بسم اللہ پڑھ کے اڄ نواں ولاگ کرنا سٹارٹ۔ میں ہاں تہاݙا محمد عدنان، سارے پہ یوٹیوب چینل دام بھائی۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ جیڑھے سارے بھرا چینل تے نویں ہن پئے، چینل سبسکرائب کر گھنسو۔ تے جیڑھے سارے بھائی پراݨے ہن، اللہ پاک توں خوش رکھے، وسدے رہو، آباد رہو ہمیشہ۔ اللہ پاک سکھ سلامتی آلی زندگی عطا کرے۔ الحمدللہ شادی توں کل واپس آ چکے ہاسے تے ہݨ آ ڳئے ہیں الحمدللہ اپݨے سکول، اپݨے روم وچ آئے ٻیٹھے ہیں الحمدللہ۔ تے تساں سݨاؤ، اڄ سارا ویدر ماشاءاللہ بڑا خوبصورت ہے، دعا کرو بارش آ ونڄے، کیونکہ سموگ جیڑھی نا بڑی دھند تے او سموگ بڑی خطرناک ہے بھائی۔ تے جیڑھی اے سموگ ہے نا، اے بڑی خطرناک ہے ٻالیں واسطے، یقین کرو، ٻہوں خطرناک ہے بھائی۔ یعنی نکے نکے ٻال ہن پئے، او اپݨے والدین دی حفاظت کرن، کیونکہ موسم اوہو جیہاں ہے پیا۔ پرنسپل صاحب شودے او بیمار، انہاں دا مکمل گھراݨا بیمار پئے تھئے، انہاں دے ٻچے بیچارے بیمار ہن پئے۔ دعا کرو کہ جتنے بیمار ہن، اللہ پاک انہاں کوں شفاء کاملہ عاجلہ مستمرہ دائمہ کلیہ عطا فرماوے۔ تے جیڑھے جیڑھے ٹھیک ہن، اللہ پاک انہاں کوں سکھ آلی، سلامتی آلی، تندرستی آلی، صحت آلی، ایمان آلی لمبی زندگی عطا فرماوے۔ آمین، آمین۔ تے انشاءاللہ اڄ جیڑھی ایکٹیویٹی ہے، نال شیئر کریسوں، انشاءاللہ ساݙے نال جڑے رہسو۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رہو، آباد رہو۔ ویورز، آؤ ناشتہ آ ڳیا، ناشتہ کرݨ ساتھ بسم اللہ بھا جاؤ۔ گرما گرم ناشتے، بہترین، زبردست۔ Welcome back viewers, کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ الحمدللہ سکولوں پڑھا کے آ ڳئے سے۔ تے سردی دا موسم ہے، سردی دے موسم دے وچ آؤ مالٹے کھاؤ۔ مالٹے تیار تھئے پن الحمدللہ، کھاندے تاں بھاجو ساتھ بسم اللہ، نہیں تاں ول اے اساں تاں کھاندے پئے سے۔ Welcome back viewers, الحمدللہ پڑھا کے آ ڳئے سے اپݨے گھر۔ سویرے سویرے نماز پڑھیے، ٻالیں کوں پڑھائے، ٻالیں کوں پڑھا کے سکول ڳئے سے، سکول پڑھا کے ول گھر آئے سے۔ تھوڑا دکان دا سودا سلف گھنݨا ہئی، بابا جی فرمائے کہ ونڄ کے دکان دے سودے چا او گھن آؤ۔ الحمدللہ او ڳئے سے گھن آئے سے، سودے گھن کے آئے سے تے ول کھاݨا کھادے، کھاݨا کھا کے دوپہر دا ول ٻالیں کوں پڑھاوݨ لڳے ڳئے سے بنات دے وچ، اتھاں ٻالیں کوں پڑھا کے آئے سے۔ الحمدللہ عصر دی نماز پڑھی ہے، سودی سبزی وغیرہ گھن کے آئے سے تے ہݨ اساں آکھے گپ شپ لا گھنوں دوستیں نال۔ کیا حال ہن؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اچھا ویورز، ہک ڳالھ تہاݙے نال شیئر کرݨی ہے، تساں وی اپݨی رائے ضرور ݙیسو، کیا تہاݙے نال وی ایہو جیہے معاملات تھیندن؟ کیونکہ میݙے جیڑھے اکثر ویورز ہن نا، او ہک امام مسجد مدرسے نال منسلک ہن پئے۔ جیڑھا معاشرہ ہے نا ساݙا، معاشرہ بڑا ظالم ہے پیا، بڑا عجیب معاشرہ ہے ساݙا، یقین کرو۔ او کیویں سوچیندے پئے سو، ہر لحاظ نال چنڳا وی ہے، ہک لحاظ نال ظالم وی ہے پیا، برا وی ہے پیا۔ مدرسے پڑھدے ہاسے، بڑا مزہ آندے، سکون آندے، بڑی زبردست زندگی ہے، یقین کرو، بڑا ہک جنت ہے، یقین کرو، جنت مدرسے دے وچ۔ کوئی پتہ کائنی دنیا دا، سویرے اٹھے، تہجد پڑھی، قرآن پڑھیا، ول نماز پڑھی، ول قرآن پڑھیا، ساری ݙینہوار قرآن پڑھدے پڑھدے، حدیث پڑھدے پڑھدے گزر ویندی۔ کوئی پتہ نہیں ہوندا دنیا اچ کیا تھیندا پئے، ٻاہروں کیا تھیندا پئے، کہیں دنیا داری دا پتہ ہی کائنا ہئی۔ تے جݙاں دنیا داری توں ٻاہروں نکلے سے، پڑھ کے فراغت تھئی ہے، فراغت توں بعد ٻاہروں نکلے ہیں تے جسم دنیا داری اچ پئے سے نا، ہݨ یقین کرو دنیا ایویں لڳدی جیویں جہنم ہووے بھئی۔ دنیا دا جیڑھا کلچر تھی ڳئے، جیڑھا دنیا دے رہن سہن ہے پیا، لین دین ہے پیا، کاروبار ہن پئے، بڑا دل کوں تکلیف تھیندی ہے کہ اساں وی مسلمان ہیں پئے یار، اساں وی، ساݙا جیڑھا معاشرہ ہے، اے مسلم معاشرہ ہے پیا۔ اتنی تکلیف تھیندی نے، یقین کرو کہ یا اللہ، اے ساݙے مسلماناں کوں کیا تھی ڳئے؟ اے کیویں زندگی گزریندے پئن؟ اے اپݨا اڳوں قبر اچ کیا حساب کتاب ݙیسن؟ اے کیویں اپݨے کوں زندگی گزریسن؟ بڑا یقین کرو دل ݙکھدے۔ ہک امام مسجد جیڑھا ہے نا، شودا امام مسجد، ساݙا معاشرہ اوکوں آہدے اے مظلوم ترین اور خادم توں تلواں درجہ ایندا ہے پیا۔ جیویں ہک سکول وچ چپڑاسی کھڑا ہوندا نا، تے چپڑاسی دی کوئی نہ کوئی ویلیو ہوندی ہے، آندن اوندے کول سلام دعا کریندن، جیڑھے ٻچے ہوندن یا ٻچے دے والدین جس ٹائم آندن، اوندے کول سلام دعا کر کے، اوندے کول پرمیشن گھن کے اپݨے ٻالیں کوں آن کے ملدن یا اپݨے ٻالیں کوں سݙویندن، جیویں ہوندے، مطلب جب تک او پی این، او چپڑاسی جب تک اجازت نہ ݙیسی، تب تک والدین کوں یا دنیا دا کوئی وی آ ونڄے، کوئی اجازت کائنی۔ ٹھیک ہے، سوائے پرنسپل، کیونکہ پرنسپل تاں اوندے کول اتلا عہدہ ہے نا، یا ٹیچر۔ تے جیڑھے امام مسجد ہے نا، اوندی پی این جتنی وی اوقات کائنی، چپڑاسی جتنی وی سارے معاشرے چ اوقات کائنی، اے ہک تلخ حقیقت ہی وے۔ یقین کرو، سارا معاشرہ امام مسجد کوں ایں سمجھیندے جیویں اوندے گھر دی ہے، گھر دی نہ بلکہ محلے دی لونڈی ہووے پئی۔ جیڑھا گھروں کاوڑیا ودا ہوسی نا، آن کے امام دی تھو گریبان کول پکڑیسی، ایسے ایسے ڳالھیں کریسی کہ شودا امام او ساری زندگی کہیں کوں سݨے نہ ہوسن۔ اور امام دی تنخواہ کتنی ہے؟ میں تہاکوں اپݨا واقعہ سݨاواں۔ میں 2 سال امامت، جیڑھی مسجد میں پڑھیندا، میں 2 سال اتھاں 3500 تے امامت کروائی ہے، 3500، 3500۔ کوئی پچھلے ویلے دی ڳالھ نی، کوئی سن 1800، 1900 دی ڳالھ نی۔ 2022 کولوں گھن کے 2024 تک 3500۔ ہݨ آپ حساب لاؤ، 3500 تے کیا تھیندے؟ میں شادی شدہ، ٻال ٻچے والا، فیملی والا ہاں پیا۔ ہݨ آن کے میری تنخواہ کتنی تھی ہے؟ 5500، 5500، جمعہ وچ، ݙو ٹائم دے ٻال وچ، سارا سب کجھ وچ۔ ہݨ ایں 5500 تنخواہ دے وچ تساں ݙسو، کیڑھا مئی دا لال گھر چلیندا پیا؟ میکوں ݙسو۔ جتنا وݙا صرفہ کرݨ والا ہوسی، جتنا وݙا لالچی انسان ہوسی، 5500 وچ کجھ نہیں تھیندا۔ ہک ہفتہ نہ گزرے تے سئیں، 5500۔ بجلی دا بل بندہ بھرے، امام شودا مسجد دا، کھیر دا بل ݙیوے، راشن گھن کے آوے، اٹا گھن کے آوے، گھر دا مہمان آیا ڳیا، بیماری، خوشی، غمی، ہر شے، آوݨ ونڄݨ، او شودا کیڑھی شے پوری کرے؟ میکوں ݙسو امام، 5500 دے وچ۔ تے ایہو امام تنخواہ دا مطالبہ کرے تاں سئیں امام لالچی تھی ڳئے، امام فلان تھی ڳئے، اے تے پیسے دا پجاری تھی ڳئے۔ ایہو امام اگر کتھائیں مارکیٹ لڳا ونڄے، کم ونڄے ڳول کے کرے چا، کتھائیں اپݨا کاروبار چا کرے، پچھے امام سئیں، اے تاں سئیں دنیا دار امام ہے پیا ہے، دنیا دار مولوی ہے پیا ہے، فلاݨا مولوی ہے، ڈھینگڑا مولوی ہے۔ اے خدا دا واسطے ایویں نہ کیتا کرو۔ او وی معاشرے دا ہک حصہ ہے پیا۔ امام مسجد یا مدرسہ دا استاد یا مدرسہ دا طالب علم، او وی معاشرے دا ہک حصہ ہے پیا۔ اوں دنیا تے راہوݨے۔ اور علماء کوں تساں پروموٹ کرو، جیویں تساں علماء کوں امام مسجد وچ اپݨے امام بݨیندے وے، اپݨا مقتدا بݨیندے وے کہ اساں ایندی اقتدا وچ ہیں پئے، ساکوں امام ہر شے سمجھیسی، پڑھیسی، نماز اساں ایندے پچھوں پڑھنی ہر شے۔ تے ایویں ہی تساں اپݨے کاروبار دے وچ، اپݨی تجارت دے وچ علماء کوں اڳوں گھن کے آؤ۔ علماء اڳتے آسن، علماء تہاݙے مقتدا بݨسن، تہاݙے امام بݨسن، تہاݙی تجارت حلال ونڄ کے تھیسی، تہاݙا لین دین حلال ونڄ کے تھیسی، تہاݙا کاروبار ونڄ کے حلال تھیسی۔ جب تک ہک امام، ہک عالم دین، ہک قاری قرآن اتھوں 12، 15 سال مسائل پڑھ کے آئے اور اوکوں دنیا داری دا کوئی پتہ کائنی، دنیا وچ کیا چلدا پئے، منبر رسول تے ٻہہ کے بس پڑھائی آندے، مسئلے ݙسائی آندے، کہیں کوں کوئی مسئلہ سمجھ آندے، کہیں کوں نہیں آندا، کہ کیویں کوئی ٹائم۔ اساں والا ساݙا معاشرہ ہے پیا، جمعے دی جیڑھی ݙوجھی اذان تھیندی ہے، پچھے ساکوں پتہ لڳدے، اوہ جمعے the time تھی ڳیا، بھڄو۔ مولوی شودا پورا ہفتہ تقریر دی تیاری کریندے، ہک ہک آیت ڳول کے، ہک ہک حدیث ڳول کے تیاری کر کے آندے، ساکوں کوئی پتہ کائنی سئیں۔ جمعے دی اذان، ݙوجھی اذان تھیسی تاں اساں ویسوں مسیت، نہ تاں اساں ٻیٹھے ہیں۔ کیا ہے سئیں، دنیا داری وچ مصروف ہیں، کاروباری بندے ہیں، ساݙا فلاݨ ہے، ڈھینگ ہے، سو مصروفیات ہن پئے، لیکن جمعے تے کیا نا، مولوی صاحب شودا اتھاں تک کیا سمجھے؟ عیدیں تے بعد او سارے مسئلے مسائل ہوندے ہن پئے۔ تے جب تک امام، جب تک ہک عالم دین، ہک مولوی تہاݙی فیلڈ وچ نہ آسی، تہاݙی کیٹیگری وچ نہ آسی، تہاݙے کاروبار دی اوکوں پہچان نہ تھیسی، تہاݙی تجارت دا، تہاݙی لین دین دا اوکوں پتہ نہ لڳسی، تب تک او تہاکوں مسائل نہ سمجھا سڳسی۔ اور تب تک تساں وی اتنے وݙے عالم یا مجتہد کائنی وے کہ تہاکوں پتہ ہووے کہ یار اساں ایں تجارت دے وچ ایندا اساں کیا کرنے، ایں لین دین ساݙا اے حلال ہے حرام ہے، ساݙی تجارت حلال ہے حرام ہے، ساݙا اے کاروبار حلال ہے حرام ہے، اساں کیویں کیویں لین دین کرنے سے، ساکوں وی پتہ کائنا ہوسی۔ جب تک تساں اپݨے معاشرے دے وچ، اپݨے تجارت دے وچ، اپݨی کیٹیگری دے وچ تساں امام کوں وݙا نہ بݨیسو۔ جیڑھے تاجر حضرات ہن، جیڑھے مارکیٹ دے وچ ہک شریعت دے مطابق کم کریندے پئن، میں انہاں دی ڳالھ کریندا ٻیٹھاں۔ تاں خدارا، خدارا، ائمہ کرام کوں وی کوئی ترجیح ݙیوو۔ او وی تہاݙے معاشرے دا حصہ ہن پئے، او وی تہاݙے نال دے ہن پئے، انہیں دے نال ڈھڈ لڳے ودے ہن، پیٹ ہن انہیں دے، انہیں دے ٻال ٻچے ہن، انہیں دے ماء پیو ہن، انہیں دی ہر چیز ہے، انہیں دے اولاداں ہن پیاں، انہیں دے گھر ہن پئے۔ انہیں کوں وی تہاݙے جیوݨ دا حق ہے پیا۔ اڄ کولوں پہلے لڳے ونڄو جیڑھے مسلمان ہوندے ہن، انہیں دے پتہ ہے معاملات کتھاں پیش تھیندے ہن؟ مساجد دے وچ۔ تجارت کتھوں شروع تھیندی؟ مسجد توں تجارت شروع تھیندی ہے۔ سارے معاملات نہ پچھو۔ دعا کرو کہ اللہ پاک سارے ایں ملک پاکستان اور وطن عزیز دی حفاظت فرماوے۔ اساں جب تک علماء دی قدر نہ کریسوں، جب تک اساں علماء کوں اپݨا مقتدا نہ بݨیسوں، تب تک ساݙا کوئی حال کائنی وے۔ اساں کامیاب نسے تھی سڳدے، اساں کامیاب قوم نی بݨ سڳدے جب تک علماء کوں اساں اپݨے ہر معاملے دے وچ وݙا نہ بݨیسوں، انہیں دی رائے نہ گھنسوں، انہیں کول پچھسوں نہیں، انہیں دی قدر نہ کریسوں۔ جیویں اساں جنازے تے، نکاح دے ٹائم، نماز دے ٹائم، جمعے دے ٹائم، عیدین دے ٹائم علماء کوں وݙا بݨینے سے، اساں اونویں ہی اپݨے دنیا دے سارے جتنے وی سارے معاملات ہن، ساݙی زندگی دے جتنے معاملات ہن، علماء دے کولوں رائے گھن کے چلو، تاں ول اساں کامیاب ہیں پئے، اگر اساں علماء دی رائے گھن کے چلو۔ میݙی تہاکوں ویڈیو اچھی لڳی ہووے تاں کمنٹ وچ اپݨی رائے ضرور ݙیسو، اور اگر میݙی کوئی ڳالھ بری لڳی ہووے تاں درگزر معاملہ کریسو۔ اللہ پاک تہاݙا تے میݙا، اساں سارے دا حامی ناصر تھیوے، تے اللہ پاک ساکوں سارے کوں خوش رکھے۔ آمین آمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔